السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ساری سنگت کوں سلام تھی ڳیا دوستو۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ جی دوستو، تساں ہک ویڈیو ݙٹھی ہوسی حجرہ شاہ مقیم دی۔ ہک بندہ، مزدور بندہ، بائیک دے اتے، جیویں ساݙے ڳلیاں محلاں دے وچ موٹر سائیکل تے ہک کپ وچیندے ودے ہوندن، اچار وچیندے ودے ہوندن، مختلف سامان۔ تے اس دے بدلے جیڑھا نا کوئی لوہے دا سامان ہی گھندن تے بوتلاں گھندن، ہر شے گھندن۔ تے اوندے وچ اے گھریلو خواتین دے وال وی او گھندن۔ 7 کے 8000 روپے کلو اس the rate ہے۔ وت گھراں دے وچ جیڑھے وال ہوندن، اے چھوٹے ٻچے چا کے گھن آندن، اس دے بدلے کوئی نہ کوئی شے گھن گھندن۔ تو اس ویلے ہک ڳلی دے وچ شیخ برادری دا ہک بندہ حسب معمول آئے اپݨی روزی روٹی واسطے، تے ݙو ترے بندے اڳوں پھر ڳئے۔ ہک غفار ناں دا بندہ ہئی، ہک امجد ناں دا بندہ ہئی۔ اس کوں ہتھ دے وچ نپا نے، ایݙا موٹا ݙنڈا اوندے کول ہئی، تے اس اوندے نال بدمعاشی کیتی ہے۔ اوندے موٹر سائیکل دے اتے ݙنڈے وی مارے نے۔ تساں ویڈیو ݙٹھی ہوسی سوشل میڈیا دے اتے۔ تے اس کوں آکھا نے بھئی، اے توں وال کیوں خرید کریندا ہے؟ اے حرام روزی ہے۔ بہرحال اس جان چھڑوائی ہے، اس آکھیا، یار، میں اڄ توں بعد میں خرید نہ کریساں۔ اے ویڈیو بݨائی نے، ویڈیو بݨا کے بس سوشل میڈیا دے اتے جیڑھا ہے اپلوڈ کر ݙتی نے۔ جو ہی ویڈیو وائرل تھئی ہے، پولیس نے ݙٹھے بھئی اے ہک مزدور بندے کوں بدمعاشی کریندے پئن، اوندے نال اوکوں روزی روٹی توں روکیندے پئن۔ انہاں فوراً ایکشن گھد کے ݙوہاں بنداں کوں، امجد کوں تے غفار کوں، گرفتار کر گھدا ہے۔ ایف I R انہاں تے تھی ڳئی ہے۔ جی دوستو، میں کوئی عالم نہ، کوئی فاضل نہ، میکوں نہیں پتہ کہ اے جیڑھے گھریلو خواتین دے وال ہوندن، آیا کہ اے گھنݨا جائز ہے یا ناجائز ہے، اس چیز دے وچ میکوں نہیں پتہ۔ لیکن میں اتنا ضرور آکھساں انہاں بھراواں کوں جیڑھے اے ڳلیاں دے وچ پھردے ودن کہ اے کم نہ کرن، اے وال گھنݨ والا کم نہ کرن۔ ہݨ ساݙیاں دھیاں بھیݨیں دے جو اے وال خرید کرݨ واسطے شروع تھی ڳئن، میری نظر اچ تاں اے مناسب نہیں۔ تے جیڑھا انہاں دا طریقہ کار ہے، او غلط ہے۔ انہاں کوں پیار نال سمجھاوݨا چاہیدا ہے کہ یار، تساں اے کم نہ کرو، لیکن انہاں بدمعاشی نال اے سمجھاوݨ دا طریقہ اپنایا جیڑھا کہ غلط ہے۔ تے اساں اپݨیاں ماواں، بھیݨیں، دھیاں کوں اساں وی ایہا گزارش کریسوں کہ اگر تہاݙے وال جیڑھے ہن نا، انہاں کوں کہیں پراپر طریقے نال گھر دے وچ ہک ٹویا کھٹ کے اتھ ٹوئے دے وچ انہاں کوں دفن کر ݙتا کرو۔ اے دیواراں دے وچ ݙے کھڑیندے ہن وال، کوئی کتھائیں، کوئی کتھائیں، اتھوں ٻچے کٹھا کر کے ونڄ کے ویچ چھوڑیندے۔ میکوں نہیں پتہ اے عمل غلط ہے یا ٹھیک ہے، لیکن میری نظر دے وچ، میں اپݨا ذاتی، میرا جیڑھا اوپینین ہے، میں اس دے مطابق ڳالھ کریندا پیاں کہ میری نظر وچ اے مناسب نہیں۔ انہاں کوں سوچݨا چاہیدا یار، بھئی اساں ٻنہاں دیاں دھیاں بھیݨیں دے وال جیڑھے نا خرید کریندے ہیں تے اے مناسب نہیں۔ اگر انہاں ریڑھیاں آلیاں کوں آکھو چا بھئی تساں اپݨے گھر دے وچ وال کٹھے کرو تاں میرا خیال ہے او نہ کریسن۔ ٻاہروں وال کٹھے کریندن چا، لیکن اپݨے گھر دے وچوں وال کٹھے نہیں کریندے۔ بہرحال، ساݙیاں ماواں بھیݨیں کول گزارش اے ہے کہ اپݨے والاں دا خیال رکھو، اے کوئی اچھی چیز نہیں۔ سݨدے ایویں ہیں بزرگاں کول کہ انہاں تے جادو وی تھیندا ہے، کوئی سݨدے ایویں ہیں کہ انہاں دی ولا وگ بݨدی ہے، پتہ نہیں کیا کچھ ہے بݨدا ہے انہاں دا۔ تے سارا اسلام میرا خیال اس چیز دی اجازت نہیں ݙیندا۔ باقی اللہ پاک بہتر ڄاݨدا ہے۔ اس دے بارے کوئی عالم فاضل بندہ صحیح ساکوں ݙسا سڳدا ہے کہ آیا کہ اے غلط ہے یا درست ہے۔ بہرحال میں آپ وی کہیں عالم فاضل نال رابطہ کریساں، پچھساں آیا کہ اے چیز غلط ہے یا ٹھیک ہے۔ جی دوستو، کل وت ملسوں انشاءاللہ کہ نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔